السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم النبیین سیدنا محمد وعلى آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله. الله أعلم حيث يجعل رسالته، سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام، ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء، كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم ءِ مڑاداریں بچ و مہروانیں دتراں۔ مشرکین ءِ دگہ یک حماقتی و بیوقوفی و نادانی ءِ دیما آیگا ایں۔ ہمایانی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمایانی زندگی و آیانی چاگرد ءِ یک نسستگیں بہرے بوت۔ وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ اللہ ءِ گورا آیتانا آیانی دیما وانان کرت و آیا قوما را وتی را اللہ ءِ طرفا توار برجنان کرت، توحید ءِ و اللہ ءِ وحدانیت ءِ و وتی برحقیں رسولی ءِ آیانا کلہ و پیغامی دات۔ اشاں اے خبرا را ہم گوشت، ہمے کہ آیتی بوانتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، اے رہتگیں آیتی سورت، قالوا لن نؤمن، ما پہ یکی دوئی ایمان نیاریں، ہچ وتی اے حبر مارا قبول نہ۔ ما تنا وقتی ایمان نیاریں، حتی نؤتی مثل ما اوتی رسل اللہ، مثل ما اوتی رسل اللہ۔ ما ہما وقتی ایمان کاریں کہ ہما چیز کہ پر رسولاں نازل بیت، آیت، حکم، شریعت، ملائکہ، ہما مئے سرا ہم بیت، مئے گورا ہم خدائی آیت نازل ببا۔ حتی نؤتی مثل ما اوتی رسل اللہ۔ فرمان کہ چو نبی، اللہ اعلم حیث یجعل رسالتہ۔ چہ اے انسانانی دل و دماغ و چہ آیانی جند و ادب و اخلاق و حیثیت ءَ اللہ شرتر زان کہ پر رسولی ءِ منصب ءَ کئے لائق انت۔ خدا پہ ہر یک کاری ءَ یک چیزے جوڑ کرت۔ پر رسالت ءِ خاطر ہم اللہ ءَ وتی لہتے بندہ جوڑ کرت و پہ ہمے خاطرے کہ آیانا اللہ وتی رسول کنت۔ و اے سلسلہ آیان بوتا تا وقتی کہ آخری کڑی ءِ نوبت نیات۔ آخری کڑی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آخری ہشت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، نگینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آ کہ آ گڑا آ سلسلہ ہم ختم۔ آ دگہ تمام ہر چی کہ کیت، آ امت محمد ءِ کہ آرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں نام ءِ برکت داریں کلمہ دنیا و آخرت ءَ بلند کن، شان دنت، عزت دنت، احترام دنت، سربلندی دنت۔ اللہ یعلم حیث، اللہ اعلم حیث یجعل رسالتہ۔ و آ کہ نہ مننت، سیصیب الذین اجرموا صغار عند اللہ۔ گڑا آ مردم کہ نہ مننت، دیر نہ بیت کہ آیانا رسیت، سر بیت آیانی سرا صغار، ذلت، ذلیلی، رسوائی، کوچرائی، کیت و آیانی گٹا لوپ بیت چہ اللہ ءِ گورا۔ وعذاب شدید، دردناکیں عذاب۔ آ ہم پیداک انت پرشان۔ لہتے آیان اے دنیا ءِ تہا رسی و لہتے آیانا آخرت ءَ رسی۔ دنیا ءِ تہا ہم آیانا رستا، آخرت ءِ تہا ہم رستگش۔ اگر فرعون و فرعون صفتاں بچارے، فرعون راہانی روکانی انجام، ہمے پیما انبیاء علیہم الصلوۃ والسلام و آیانی راہ روکانی انجام و عاقبت و آ تمام ہست و موجود انت۔ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلسلہ خلاص، تمام۔ و اے ذلت، اے دردناکیں عذاب آیاں پرچہ رسی؟ بما كانوا يمكرون، ہما مکر و پندلی کہ آیاں اللہ دین خلاف سازنت، جوڑ کننت، اے پندل آیاں لوپگا۔ ہمے دام ء تھا وت گرفتار با۔ اشاں دام پر سیسو و کوگاں چیر کرتگا، اشی بہترین شکار ہمے وت۔ واہ۔ تو گندے، اے بشری تاریخ تہا لہتے انچو کش و زبر اسلام ء گورا پیداگ، لہتے پہ تچگ پیداگ، لہتے پہ ودن پیداگ، لہتے اسلام ء تلاش شوہاز کنت و وترا رسینی، و لہتے چہ اسلام ء دور رو۔ آئی مثال ء بچار۔ آئی فرمان کن، فمن يرد الله أن يهديه، کسی کہ اللہ لوٹیت کہ آرا ہدایت بدنت، آرا نیکیں راہ بگماریت۔ اللہ کسی آرا نیکین و شایستین و سعادت و سربلندی راہ گمارگ بلوٹیت، یشرح صدرہ، اللہ آئی دل و دماغ و آئی سینگا پراہ کنت، روشنی کنت۔ آ وت ہمشی پٹگ ء در کیت۔ یشرح صدرہ، آئی سینگ ء اللہ پچ کنت و پراہ کنت، للاسلام، پہ اسلام خاطر۔ چیا کہ اسلام انت کہ ہما جاہ ء بارت کہ انسانانی مرادانی منزل انت۔ آ جاگہ ہر یکے ء مرادانی منزل انت، بلے لہتے ہنچیں بدنصیب ہست کہ آ گورا ہچ گامی چست نہ کنت۔ لہتے ہنچیں ہست کہ آ شپ و روچ ہما راہ مسافر انت و روگا انت۔ ومن یرد ان یضلہ، و کسی بابت کہ اللہ لوٹیت آرا گمراہ بکنت، آئی راہ نصیب مبیت، یجعل صدرہ ضیقا حرجا۔ اللہ رب العزت آئی دلا اسلام بابت و ایمان بابت تنگ کا، تنگ ہما پیم کہ تنگ تر۔ ضیقا معنی حرج، ضیقا معنی تنگ و حرج معنی تنگ، بلے سکیں تنگ، انتہائی تنگی، انچیں کہ ہچ پیمیں گوزگی راہ و گنجائشی مبی۔ آ ضیقا ہمائیں کہ پہ زور، پہ زراب، چیزے چنڈے کپے مردم سرگ گوست، جسمی نہ گوست۔ و حرج ہمائیں کہ لنکوکے ہم بگوزی آئی تا۔ ہمے پیم اللہ آیانی دل ء تنگ۔ و پرایاں اسلام ء گورا روگ، اسلام ء قبول کنگ، اسلام ء منگ ہنچو گران و مشکل بیت کہ انما یصعد فی السماء، ہنچو کہ گوشے آسمان ء سرکپان انت رو۔ بچار، شما کسی اگہ دیستے جہازاں کہ ما شما سوار بیں، ہر پیم کہ برزا روان کنن، آخر اعلان کنن ہمے جہاز واہند کہ آخرا اگر شما نفس تنگی محسوس کو، گڑا شمئے اے جاگہ یک بٹنکے ہا، ہمشی بجنت، یک آلہ ای شمئے کٹا کپی، شہ بزورت وتی دپا بدارے، وتی دپ و دماگانی بدے۔ اشی نتیجہ پد شمئے نفس راہ راست بی۔ یک گیسی شما رسی۔ مردم کہ برزا سرکپانی بی، آکسیجن کم کنان۔ تو نتیجہ ہمیں در کہ مردم نفس تنگ بی۔ گڑا اشانی حال ہما بی۔ آ یکے و ہنچو رو کہ سینگی پراہ، دل، دماغ تمام پہ گام روگے بدل پہ تچگ رو۔ پہ سبکیں گام بدل پہ تیزیں گام رو۔ بلے اے نہ، اے گوشے پورا آسمان برزگا سرکپانے، سرکپانے، رو، دم توسیں، دمی اوشتی، ساہ بند بی۔ كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون۔ اللہ فرمان کن گڑا ہمے پیما انجام، ہمے پیما عذاب و ذلت عذاب۔ رجس در اصل پلیتی و گندگی ء را ہم گوش۔ و آ کس کہ جہنم گچین کنن، آ کس کہ اللہ نافرمانی ء گچین کنن، گڑا پرایاں جہنم و جہنم ء گندگیں چاگرد۔ یجعل اللہ، اللہ فرمان کو گڑا ای کار ما پرائن کنیں۔ اے کار بوتا پرایاں۔ كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون۔ اے عذاب، ذلیل کنوکیں عذاب، اے ہستیں، تیاریں پہ ہما کساں کہ ایمان نیارن پہ اللہ و اللہ رسول۔ اللہ داتگیں زمین سر نشتگن، چہ اللہ نعمتاں ورن تو پورت دیا، پیداگیں پرایاں اے روچ۔ گڑا آ روچ کہ کئیت، آ گندنت بمے چیزا۔ تو اے چارگی انت کہ انسان ء را ہما پیم کہ چہ ہر چیزے کہ آئی ضرورت انت، پر آئی بابت آئی دل پراہ انت و آئی دل کشادہ انت و آئی دل ءِ تہا طلب و تقاضا موجود انت، ہمے پیما ایمان و اسلام ءِ طرفا ہم مردم ءِ دل پراہ بہ بیت و مردم ءِ طلب و تقاضا ہمیشہ آرا بکشیت اسلام ءِ طرفا، تاکہ اللہ ءِ رحمتانی حاصل کنگ پر آئی آسان بہ بیت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔